بس ڈیزل تھوڑا جہا ختم ہو گیا ہے، اگے بندہ گیا ہوا پمپ تے ڈیزل لینے۔ اچھا، ڈیزل ختم ہویا؟ جی، ڈیزل ختم۔ اچھا، اچھا، اچھا۔ میں سمجھیا کوئی اے سڑک پتہ جانی نا ساڑے گھر، ناظرین، اے تساں پتہ ہی ہے ساڑا، تو میں گھبرائی گیا، میں پتہ نہیں، اللہ خیر کرے۔ نہیں، نہیں۔ کیونکہ اے موڑ بڑا خطرناک جیا۔ نہیں، نہیں، انشاءاللہ۔ پاکستانی جگاڑ ہے۔ پاکستانی جگاڑ ہوئی۔ ایدے وچ کنا کو پے جاندا ہے ڈیزل؟ اس وچ پے جانے 220 لیٹر۔ ہاں، تو منجھاں آننے سی۔ منجھاں آننے سے؟ ہاں۔ گھومی گئیاں؟ نہیں، نہیں، او بدھی گئیاں اتھے۔ کوفتے، اج کوئی خاص فرمائش ہے کسے نی؟ کس نی فرمائش ہے؟ Hold up. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ صحتاں طبیعتاں جناب نیاں ٹھیک ہیاں؟ امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو اور اپنی جڑی زندگی ہے احسن انداز نال گزارنے ہوسو۔ جناب، اس لے دن ہوئی گیا سٹارٹ۔ اس لے پاکستان وچ ٹائم ہونے آلا تقریباً، آئی تھنک 3 بجے نا۔ 3 بجے نا ٹائم ہوئی گیا تے میں اج جاگی تے آیا ساں، کیونکہ راتی تساں پتہ کہ موسم بارش نا سی، موسم ٹھنڈا سی، لیکن اے کہ کوئی 8 ایک گھنٹے ساڑی بجلی بھی بند سی، کیونکہ چورا موڑ اپروں جڑی ہے نا بجلی نیاں تاراں ٹوٹیاں، اساں پڑھیا فیس بک اپر کہ بجلی بند ہوئی گئی، تے ہن تھوڑی دیر ہوئی ہے بجلی آئی ہے، تے میں جناب ولاگ سٹارٹ کیتا جائے اور تساں نال ملاقات کیتی جائے، کیونکہ کل سفر بھی کافی کیتا، کچھ تھوڑے ہاسپٹل دے معاملات سن، تے کافی تھکاوٹ رہی ہے، تے اج بھی تھوڑا جہا موسم ماشاءاللہ بڑا پیارا جہا موسم ہے۔ تے میں جناب اپنے چھتا پر ساں پہلے کھلتا، میکی ایک ٹرک دسیا کہ رکیا ہوا۔ میں اللہ خیر ہی کرے، کیونکہ ساڑا جڑا موڑ ہے نا بڑا خطرناک جا ہے، اتھے اکثر ایکسیڈنٹ بھی ہوئی جانے۔ تے اگر کوئی پرتن شرتن جائے، کوئی گڈی شڈی، تے پھر مہینہ مہینہ اتھے ہی پئی رہسی۔ میں اے نہ ہوئے سڑک ہی بند ہوئی جائے، جلیے تکیے کیا کوئی سین ہے۔ تے ہن جلے آں اوپر، تکنے آں کیا کوئی صورتحال ہے۔ تے پھر تساں ملنا ہے۔ چینل پر نویں تو پلیز لائک، سبسکرائب، شیئر لازمی کری اوڑے۔ تے جلے آں، تساں کی دسنے آں اوپر ٹرکے نی کیا پوزیشن ہے۔ A few inches later. اس طرح جناب ایک ٹرک میں تکیا اپنے گھرا نے کول، اس پرابلم اس کی کیا ہوئی ہے، یا کوئی پتہ نہیں۔ ایک ہے بھی ساڑی روڈ ہے، ادھروں بڑی، اپروں ادھروں روڈ بھی اچھنی، ادھروں روڈ بھی اچھنی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کدھر تیاری ہے؟ ہاں، تو منجھاں آننے سی۔ منجھاں آننے سے؟ ہاں۔ گھومی گئیاں؟ نہیں، نہیں، او بدھی گئیاں اتھے۔ اچھا، اپنیاں کتنیاں منجھاں رکھیاں نے؟ ہے نا دو ترے چار منجھاں۔ ماشاءاللہ، دودھ شودھ پینے ہوئے نے؟ دودھ پینے ہیں۔ تئیاں لالی ہے نا چہرے پر۔ ہے नी؟ اور؟ اور بس۔ اے نا ٹرک خراب ہوئی گیا۔ اچھا، کیا ہویا؟ اے ہن کوئی پتہ نہیں، ہن بھائی ہوراں کول پچھنا کیا رولا ہے اس ٹرکے نا۔ میں تاں میں تکیا تے میں نظر ماری چھوڑی۔ بہت بڑا غلط موڑ ہے۔ ہاں، موڑ بڑا خطرناک ہے جی۔ بڑا خطرناک موڑ ہے جناب۔ کیا حال ہے؟ اللہ انہاں سے بھی آسانی پیدا کرے۔ ہن جلنے اگے، پتہ کرنا ہے کہ اس کی کیا رولا۔ ہاں۔ جناب، اس ٹرکے کول آئی گئے تے بھائی ہور کھلتے ہوئے۔ جناب، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ صحت طبیعت کیسی ہے جناب نی؟ شکر ہے اللہ پاک۔ اے جناب ٹرک کیا ہو گیا ٹرکے کی؟ بس ڈیزل تھوڑا جہا ختم ہو گیا ہے، اگے بندہ گیا ہوا پمپ تے ڈیزل لینے۔ اچھا، ڈیزل ختم ہویا؟ جی، ڈیزل ختم۔ اچھا، اچھا، اچھا۔ میں سمجھیا کوئی اے سڑک پتہ جانی نا ساڑے گھر، ناظرین، اے تساں پتہ ہی ہے ساڑا، تو میں گھبرائی گیا، میں پتہ نہیں، اللہ خیر کرے۔ نہیں، نہیں۔ کیونکہ اے موڑ بڑا خطرناک جیا۔ نہیں، نہیں، انشاءاللہ، او پچھے کافی متھے چڑھائی تھی، تے متھے ہی کوئی شے ہی کوئی نہیں۔ مزہ نہیں آ رہا ہے۔ اے متھا کچھ بھی نہیں؟ نہیں، نہیں، کچھ بھی نہیں۔ پچھے اتنے وڈے وڈے متھے مار رہی تھی، تے کوئی شے بھی نہیں۔ کیا بات ہے۔ اے کتھوں آیا ٹرک؟ اے فیصل آباد چوں۔ ماشاءاللہ، بھائی آواز بھی جا رہے جناب۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ کیا ہویا اج؟ اے ڈیزل ختم ہو گیا۔ ڈیزل۔ کوئی ڈیزل۔ کدھروں ٹری سی گڈی؟ ہاں جی۔ کدھروں ٹری سی گڈی؟ فیصل آباد توں۔ اے جناب فیصل آباد توں، تے اپر لکھیا جناب ظفر علی عرف کاکا مرحوم، اے انہاں دا ٹرک ہے۔ ٹھیک ہے۔ تے اے کیا لوڈ کیتا ہے اس نے اپر؟ اے تے ٹائل ہے جی، اے کوٹھی دی ٹائل ہے۔ اے کس نی کوٹھی والا؟ یہ کوئی اگے کوئی سیدھی کوٹھی ہے، ادھر جا رہا ہے ٹائل۔ اچھا، ٹائل ہے۔ اے ٹائل جناب اس نے وچ، تے جناب تکی سکنے ہو جناب، سندھ نا نمبر لگیا۔ کیا بات ہے جی، اے تکو جناب، کیا بات ہے۔ اے جناب لین جناب استاد، کیا حال ہے؟ ساڈی سروس ہے جناب، تکی کنو روڈ تے گڈی کھلوتی ہے، اساں جناب ڈیزل روڈ تے دینے آں۔ میں کہنا جی، تہاڈی سروساں دی، تہاڈی سروس شیل لینی ہے نا؟ ہاں، شیل۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے۔ کیا بات، شیل۔ چوک، شیل پٹرول پمپ، چوہدری ظہور سرور، زندہ باد۔ زندہ باد ہو گیا جی۔ زندہ باد۔ اے جناب، اساں بھی آئے آں، میں پتہ لائیے ہے، پردیسی آدمی ہیں۔ سناؤ، کیا حال ہے؟ کیا حال ہے؟ اپنا یہ دینے سے آپ کے ساتھ پھر۔ ہیں جی؟ بینک پہ ہونا ہے، مائک شائک مارے آپ کو۔ مائک لگ جائے گا، اللہ آپ کے لیے آسانی کو۔ تو کہاں سے ڈالیں گے ابھی اس میں ڈیزل؟ ابھی لے کے آئے نا اپنا شیل پمپ سے۔ اچھا، چلیں اس میں ڈالتے ہیں، پھر دیکھتے ہیں کس طرح ڈلتا ہے۔ اے جناب، استاد اور جناب پاکستانی جگاڑ پیدا کری رہے۔ پاکستانی جگاڑ ہے۔ پاکستانی جگاڑ ہوئی۔ ایدے وچ کنا کو پے جاندا ہے ڈیزل؟ اس وچ پے جانے 220 لیٹر۔ تے کتھوں پوایا سی تے ختم ہو گیا؟ فیصل آباد تو پوایا ہے، تے اساں کہے چلو ڈڈیال اپڑ جاسی، نہیں اپڑی ڈڈیال۔ اچھا۔ ہاں۔ اتھے آ کے بس کر گئی ہے؟ اتھے آ کے بس کر گئی۔ شکر کرو رٹے آ کے پھسی، کیوں رٹا رٹا ہی ہے۔ رٹا ہی ہے۔ تکو تانوں سروس دتی ہے انہاں نے پمپ والیاں نے۔ نہیں، نہیں، زبردست، شیل پمپ والے بڑے نائس۔ اے جناب تکو اے طریقہ کار تکی کنو ناظرین کہ جدوں پٹرول مکی جائے، بوتل کٹو تے اوپر چاڑھو پائپ۔ اے پائپ وی نقدی آندا ہے؟ اے نقدی آندے 100 روپے دا۔ 100 روپے دا پائپ ہے جناب استاد، اور کیا بات ہے جی۔ ہیلو، ہیلو، کیسے ہیں آپ؟ وہ تکے، تکے پچھے بڑا، اے رستے بڑے خطرناک نے، گڈیاں جڑیاں نا۔ یہ بھائی ہمارے بہت اچھے انسان ہیں، اللہ پاک ان کو صحت زندگی دے، اور جب بھی کوئی مسئلہ بنتا ہے وہاں پہنچ جاتے ہیں۔ زبردست۔ یہ جناب دیکھیں، اے تکو جناب۔ یہ ہماری سروس ہے، انشاءاللہ شیل کی سروس ہے۔ آرام نال پائے۔ یہ ان کو مجبوری تھی، پرابلم تھی، تو اس لیے ہم یہاں پہنچ آئے ہیں۔ آہستہ آہستہ پاؤ جی۔ کوئی پرابلم نہ بنے۔ اے تکو جناب پٹرول، ڈیزل بلکہ، تے کچھ تو ضائع ہو رہیا نیچے۔ بس، بس، یہ تھوڑا اے تکو جناب۔ چلو جناب، ڈیزل شیزل پوا ہے تے پھر تکنے آں کہ بھائی ہوراں ٹرک کس طرح سٹارٹ ہونا۔ ٹائل والا ٹرک ہے جی۔ اے جناب تکو ٹرک جناب پیا رہیا ڈیزل، پاکستانی جگاڑ ہے جی۔ پاکستانی جگاڑ۔ پاکستانی جگاڑ سے پتہ پھر زبردست ہونا نا۔ 20 لیٹر ڈیزل پے گیا جی۔ 20 لیٹر پے گیا؟ جی، پے گیا۔ ہن اے پتہ نہیں چڑھائی پر کھلتا ہے نا۔ آرام سے چڑھسی۔ نہ، نہ، چڑھی تے جاسی، پٹرول پہلے، ڈیزل پہلے پہنچسی تے۔ واہ جی واہ۔ اور جناب صحتاں؟ الحمدللہ۔ اچھا، انہاں تساں فون کیتا یا کس طرح رابطہ ہویا؟ سر جی، اتھے پمپ تے گئے نا، تے انہاں آکھیا ٹرک پر ڈیزل ختم ہوئی گیا، چڑھائی پر بالکل بند ہویا۔ ٹھیک ہے۔ اساں جناب پھر ڈرمی نا بندوبست کیتا، ڈرمی لوڑی، او دتی بھائی ہوراں کی، ڈیزل پائی دتا، نال پائپ، پھر نال موٹر سائیکل اپنا جناب یوز کیتا۔ واہ۔ کہ توڑ مقام پر آندا جناب گڈی۔ میں کہنا۔ تکو آ ڈیزل پیا نے، انشاءاللہ تے انہاں نے مجبوری پرابلم ختم ہوئی جاسی تے گڈی سٹارٹ ہو جاسی۔ اچھی بات ہے، کسے نی ہیلپ کرنا آن روڈ اوپر۔ ساری، ساری 24 آور سروس جیڑی ہے نا، عوام واسطے سروس ہے۔ اللہ نے، میرا اساں ہر بندے کی سہولت دینے آں کہ کسے قسم نی پرابلم ہے، کوئی مسئلہ ہے، کوئی ڈیزل پرابلم بنا ہے، کوئی پٹرول پرابلم بنا ہے، اساں انہاں کی اتھے میسر کرنے آں، کوئی مجبوری نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ کیا بات ہے، زبردست، کیا بات ہے جی۔ اے تکو جناب۔ لو جناب، ڈیزل پے گیا تے ٹرک ہو گیا تیار۔ پاکستانی جگاڑ زندہ باد۔ ٹرک جناب ریڈی۔ اے تکو جناب، ہن ٹرک ریڈی ہوئی چکیا ہوا ہے۔ ہن ٹرک جاسی جناب توڑو توڑ۔ زبردست، زبردست۔ اے تکو جناب۔ اور کوئی ساڑے لائق کوئی خدمت؟ نہ، اے تاراں بچا کے کھنیاں، تاراں۔ جان دیو پھر۔ کافی دھواں چھوڑا جی ٹرک ہے۔ جا رہا ہے جناب ٹرک۔ لو ناظرین، ٹرک روانہ کیتا، امید ہے خطرہ اے سی کہ اے نہ ہوئے کہ ٹرک جناب ساڑی روڈا نے اگے ہی اتھا کھلتا رہے تے اے نہ رستہ ہوئی جائے بند۔ تے باقی جناب اے تکو آ گئے جناب عالی، ماشاءاللہ حبیبی۔ اج سویرے نے تساں ماڑے منہ بو لگنے ہو، کیا حال ہے؟ کدھر گئے سی ہو؟ ڈڈیال۔ مانی صاحب نا کوئی پرسوں فون تاں نہیں سی آیا؟ نہیں آیا۔ چلو، تھوڑا نمبر منگنے سے پے۔ ہوئی گئی سی مشا پر کوئی تساں نال کوئی رابطہ، میاں سن ہو گیا رابطہ۔ چلو بہرحال۔ ہو گیا سی۔ تو اور سناؤ، صحت سناؤ۔ اللہ کا شکر ہے۔ کیا نویں تازی ہے؟ الحمدللہ، کیا نویں تازی ہے؟ کیا بنائی رہے ہو؟ ٹھیک ٹھاک۔ او اتھے نا، میں یوٹیوب چینل ہے، اتھے ٹرک بند ہوئی گیا سی، اس دا ڈیزل مکی گیا سی۔ ڈیزل۔ او تک نشان ہی پے آ۔ میں اے دیکھ کے تکاں کیا کچھ سین ہے۔ اور امن؟ اور چلو، شکر۔ شکر۔ جناب، اے نال یونس صاحب نال ملاقات ہوئی گئی ہے۔ تے بڑا زبردست جناب میوزک شیوزک بجانے تے جناب ٹرک ہن اساں کر چھوڑیا روانہ۔ تے ہن تکو ٹرک نے کیا کوئی صورت حال ہے، اساں آیا چلو تھوڑی ٹرک بھی دساں پاکستانی۔ او تکو نا کس طرح ڈیزل پایا، ماشاءاللہ۔ بی بی ہیا ہیا، ادھر تکو نا، انہاں کے کو لگنا زیادہ سستی پر چڑھی۔ تے نیندر آئی ہوئی ہے۔ کیاں؟ موسم ٹھنڈا تھا۔ حضرت، کیا حال ہے؟ کیسے ہو؟ کیسے؟ شکر الحمدللہ، آپ سنائیں کیسے؟ الحمدللہ، آج ماشاءاللہ کچھ چمک دمک مجھے لگ رہی ہے۔ اچھا۔ جلوہ ہے ہمارا۔ کوئی خیر ہو سہی۔ آج بیٹھے موویز دیکھیں ساتھ۔ کون سی مووی ہے؟ انڈیا، ساؤتھ انڈیا۔ آئے، وہ بعد میں دیکھیں گے نا۔ ہاں سر، ٹھیک۔ اور سنائیں؟ شکر ہے الحمدللہ۔ امن ہے؟ جی، جی۔ کام شام ٹھیک جا رہا ہے؟ زبردست۔ اے جناب شاہ ہوراں نی دکان، ماشاءاللہ جی، سکوٹراں کوئی، ایک کوئی لگنا نواں مال آندا نے جی۔ جی ہاں۔ ہیں جی، سٹیکر سٹوکر ہیں۔ واہ جی واہ، کیا بات ہے، تکو نمبر پلیٹاں بھی زبردست۔ شاہ جی، اور؟ شکر الحمدللہ۔ ٹرک تکیا نا پھر کساں پھر اگلے پاکستانی جگاڑ لایا۔ جی ہاں۔ ہیں جی؟ شکر ہے، چڑھی گیا میں۔ شکر ہے، میں تو آپ آیا جدوں میں آخیا بھائی جی، اے تے اج ہفتہ کتھے ہی ہے۔ ہن ساڑیاں گڈیاں کتھوں ڈھلسن تھلے؟ ہاں، میں آخیا پھر واپس پیچھے نہ لڑی جائے۔ خطرہ ہے سی۔ ہاں، خطرہ۔ تو کو اساں آئے ہاں تو چاڑھی دتا ٹرک کو نہیں۔ صحیح گل ہے۔ چلو کم شم کرو، پھر گپ ہونی ہے۔ اوکے۔ جی حبیبی، ہیا ہیا۔ بجلی ہیا؟ ہیا ہیا۔ گئی نہیں سی؟ گئی سی، ہنے آئی ہیا۔ بڑے ہارن شارن لائے ہوئے نے موٹر سائیکلاں نوں۔ واہ جی، واہ، واہ، واہ۔ اے نواں تیار ہویا؟ نواں تیار ہویا۔ کیا بات، اور صحتاں؟ امن، موسم چنگا ہوئی گیا نا؟ ہن بجلی نہ ہی ہویا، چلی جاسی گاؤں۔ چلی جاسی۔ ٹھیک ہے۔ 2000 years later. لو ناظرین، اے تکی سکنے ہو جناب، ماشاءاللہ۔ اے کیا بھابی جی تیار کری رہے ہو؟ کوفتے۔ کوفتے۔ اج کوئی خاص فرمائش ہے کسے نی؟ ہاں جی۔ کس نی فرمائش ہے؟ پتہ نہیں۔ نہ، میں تے کوفتے نہیں مارے، جس فرمائش ہی نہیں نا۔ اے کس نی فرمائش ہے؟ منڈے نی۔ منڈا آ رہیا تہاڈا؟ ماشاءاللہ، منڈا آ رہیا جناب میرپور تو۔ تاں جناب ساڈے اوپر والے گھر دے وچ بن رہے نے کوفتے۔ بریانی بھی؟ میں کہنا جی، اج پھر اتھے روٹی کھائیے۔ چلو جی، اج روٹی اتھے ہی کھانے آں۔ نہیں۔ اوپر ہی۔ اے تکو جناب، ماشاءاللہ، کوفتے بھی تیار ہو رہے۔ لو ناظرین، میں تساں بایا جدوں بارش شارش ہونی نا، تے میں تساں کی ویو تک کرانا ہونا پیارے پیارے رٹے نا۔ تے تک کیوں جناب، ماشاءاللہ، کتنا صاف ستھرا رٹا ہویا وا۔ زبردست، جھڑ شڑ جا پے وے۔